امام لالکائی آ وتی کتاب توکا عقیدہ آ گوشی کہ معرفة فضائل الصحابة من السنة۔ فضائل الصحابانی فضیلت زانگ ای سنت۔ حب ابی بکر و عمر و معرفة فضلہما من السنة۔ ابوبکر و عمر فضیلت زانگ ای سنت، ای دین، ای عقیدہ۔ اور ہمے پیما امام مالک بن انس رحمہ اللہ و رضی عنہ گوشی کہ سلف صالحین یعلمون اولادہم حب ابی بکر و عمر۔ ابوبکر و عمر آہانی محبت آہاں وتی چکاں سکارینتا، ہنچو کہ قرآن فضیلت و سورت آہاں سکارینتا۔ امام ابو زرعہ رازی گوشی، حب اصحاب النبی صلی اللہ علیہ وسلم کلہم سنة، یعنی آ درستانی محبت ای سنت، ای عقیدہ ایں، ای رہبند ایں، ای حق ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا شورا گوشتگو۔ اور ہمے پیما صحابانی توکا اہل بیت، ازواج مطہرات، آہانی بارہ ہوں اے ہمے عقیدہ، ہمے فضیلت و ہمے چیز درو ہستاں کہ ما آہانی فضیلت بزانیں، آہانی قدر و قیمت بزانیں۔